بندات کناں نام ءَ ہما بنگشیں گال ءَ، ہمگرنچ ہما نام گوں بے دروریں گالاں۔ گلیں چاروکاں، ما شمارا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ پیج ءِ لائیو پروگرام ءَ وش اتک کنیں۔ مرچی ما گریب ءُ تنگدستیں نادراہ واجہ نصیر داد محمد ءِ گوما لائیو گپ تران کنگا ایں۔ مرچی مئے گوما ہمراہداری کنگا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ کارمستر صدر واجہ محمد جان دشتی صاحب ءُ اوست ءِ نمائندہ، اوست ءِ جوانیں باسک واجہ کمانچر بلوچ مئے گوما ہمراہداری کنگا۔ گلیں چاروکاں، انچو کہ شما سرپد ئے، گریب ءُ تنگدستیں نادراہے وھدیکہ وتی فریات ءَ اوست ءِ درا کاری یا کہ بلوچ قوم ءِ درا وتی فریات ءَ کاری، گڑا مئے شمئے ہمے احساس، مئے شمئے ہما مارشت مارا اے چیز سرا مجبور کناں کہ ما شما پہ آئی ءِ واسطہ یک جد ءُ جہدے بکنیں، یک کمپینے بکنیں، دانکہ آئی ءِ علاج سرجم بہ بیت۔ ہمے وڑا باز برا ما شما باز مریضانی لائیو کتگاں، آیانی واسطہ فنڈ ریزنگ جمع کتگ، کمک جمع کتگ ءُ آیانی علاج سرجم کتگاں ءُ پدا ملکا دیم داتگاں۔ ءُ اے چیزاں چہ مئے شمئے چاگرد ءِ توکا، سوسائٹی ءِ توکا یک انچیں سوچ، یک انچیں فکرے ودی بوگا ایں کہ مرچی ملک ءُ در ملک ءِ سنگت، مزن، کسان، جوان، نوجوان درست وترا ہمے فڑ ءِ توکا ہوار کنگا اں، کجا نہ کجا گریب ءُ تنگدستے دستگرگا اں ءُ علاج کنگا اں، علاج ءِ واسطہ شریں وڑے ءَ کمک کنگا اں۔ ءُ مرچی مئے گوما گلیں چاروکاں ہمراہداری کنگا ایں، مئے لائیو ءِ مرچی مہمان ایں واجہ نصیر داد محمد۔ نصیر چوناہا کیچ ءِ نندوکیں، کیچ نوک آباد ءِ۔ نصیر کساس ماہے بیت کہ چہ مچ ءِ سرا چہ کپتا۔ آ وتی روزگار یا کہ ما بگوشیں ہما دکہ کاری ءَ شتا۔ آئی ءِ گریبی، آئی ءِ کار روزگار ہمے دہکان کاری ءُ مچانی کار ایں۔ ہمے کارانی توکا آ یک روچے چہ مچ ءِ سرا چہ کپتا۔ مچ ءِ سر ءَ کپگاں چہ پد آ باز نادراہ بوتا۔ آئی ءِ جسم ءَ بازیں درد ءُ دور پر بوتا ءُ آس آئی ءِ داں گردن ءَ کہ شما واجہ گندگا ئے، آئی ءِ ہمے علاجاں چہ ڈاکٹراں آئی ءِ جاگہ پٹی مان کتا۔ آئی ءِ گردن ءَ اے جاگہ سک باز درد کتا۔ گڑا واجہ چوکہ آ گریب ءُ تنگدست بوتگ، آیاں انچو گنجائش نہ بوتگ کراچی ءَ آیگ، کرایہ ءُ راہ باڑا کنگ، یا کہ ادا پدا ہوٹل ءُ لوگے ءَ نندگ ءُ دارگ، یک گریبے واسطہ، یک دکانے واسطہ یقیناً سک باز مشکل ءُ جنجال بنتیں، دانکہ آئی ءِ واسطہ یک کمکارے، یک ادارہ یا کہ یک اوستے آئی ءِ ہمراہ نہ بی، یقیناً آئی ءِ واسطہ سک باز مشکل ءُ جنجال۔ ہمے وڑا نصیر، واجہ نصیر ءِ واسطہ ہمے سک باز مشکل ءُ جنجال بوتگاں، بلے اوست کیچ کمیٹی ءِ باسکاں، نمائنداں، واجہ عزیزیں یا کہ ملا نور محمد یا کہ ایدگہ سنگت بوتگاں، آیاناں واجہ ءِ کرا شتگاں، حال پرسی کتا، آئی ءِ واسطہ کمک مدد جم کتا ءُ آ تربت ءِ ڈاکٹراں اولی فرصت ءَ پیش داشتا ءُ پدا کراچی ءَ دیم داتا۔ کراچی ءَ اتکگیں ما ڈاکٹر ءَ برتا، اودا مئے میڈیکل ٹیم ءِ باسک سنگت امل علی آئی ءَ ہمراہداری کتا۔ ٹیسٹ ءُ آئی ءِ ایم آر آئی وغیرہ کتگاں، ڈاکٹر ءَ پیش داشتا۔ ڈاکٹرانی گوشگ انت کہ نصیر ءِ ادا گردن ءَ یک آپریشنے کنگ بی، آئی ہڈ پرشتا، آئی آپریشن کنگ بی، ءُ اے آپریشن ءِ واسطہ 5 لکھ کلدار ہرچہ کیت انت۔ گلیں چاروکاں، چوکہ ما شما سرپدیں، نصیر، ما شمئے دیما نام گپت، واجہ نصیر وت یک گریب ءُ تنگدستے، آئی ءَ 6 لکھ ءِ گنجائش نیست انت۔ ءُ آئی ءِ چک استیں، اے وھدا مئے دیوان ءَ ساڑی، آئی ءِ چک یک نوکری ءِ سرا ایں، پرائیویٹ نوکری، 20,000 کلدار تنخواہ گرگا ایں۔ ءُ آئی ءِ 20,000اں چہ آئی ءِ لوگ ءِ برات گوارانی ہمے زندگی چہ ہمے 20,000انی سرا چہ دیما روگا ایں۔ نوں آیانی سرا یک بیماری اتکا، یک مشکل ءُ مصیبتے اتکا۔ نوں آ 20,000انی گوما یقیناً آ وتی علاج ءَ 6 لکھ ءِ کماشگ ءَ وتی کت نہ کنت۔ واجہ نصیر ءِ علاج ءَ گوں 20,000اں ہچ وڑا بوت نہ کنت، اے چیزاں ما شما درست زانیں۔ بلے آئی وتی دست مرچی چہ قوم ءِ نیمگا شار داتا، آیاں وتی دست مرچی چہ اوست ءِ نیمگا شار داتا۔ انچوش کہ ما شما ایدگہ مریضانی کمک مدد کتا، علاج کتا، ہمے دروشما ما شما نصیر احمد ءَ چہ وتی گنجائش ءَ کمک ءَ بکنیں، مدد ءَ بکنیں، ہرچی مئے شمئے دست ءَ بی، لائیو پروگرامانی شیئر کنگ ہم یک کمکے، جارانی شنگ کنگ ہم یک کمکے، کسے واسطہ ریکویسٹ کنگ، کمک ءِ ریکویسٹ کنگ، اے ہم یک کمک ءُ ہمراہداری پہ نادراہ ءِ واسطہ۔ یک برے پدا ما گوشیں، اے لائیو ءَ کہ شما چارگا، ایشی ءَ گیش ءَ چہ گیش فیس بک ءِ گروپ ءَ شیئر بکنیں۔ ءُ دیمترا ما رویں واجہ نصیر ءِ گوما گپ تران کنیں، آ چی گوشیت، آئی ءِ نادراہی چون دیما اتکگ ءُ آئی ءِ ڈاکٹر چی گوشگاں، آئی ءِ چچو گنجائش ہستیں۔ اے جستاں ما چہ واجہ نصیر احمد ءَ کنیں۔ جی واجہ نصیر، تو یک برے قوم ترا چارگا ایں، گوش دارگا ایں، تئی برات، تئی گوار ترا ملکاں چہ، در ملکاں چہ چارگا ایں، گوش دارگا ایں۔ یک برے تو ہمے بگوش کہ ترا تئی بیماری چون تئی سرا کپتا، چون تو مچ ءَ کپتگے، چیچو وھد بی تو مچ ءِ سرا چہ کپتگے؟ واجہ من مچ ءِ سرا کپتگاں۔ من ہچ چیاں بے، من ہچ چیاں مچ ءِ سرا کپتگاں، من نبی نبی 25 روچے۔ نہ من لوگ توکا آسروکی، نہ من گانڈو منڈو پریشان آں، من جند پریشان آں۔ من انچو برباد آں، من علاج نہ بوگا آں۔ من نزاناں چون بکن، کئے کرا برے، دست بندی کنے، منی علاج ءَ بکنے۔ جی گلیں چاروکاں، واجہ نصیر ءِ گپ ما شما گوش داشتاں کہ آئی ءِ گوشگ انت کہ من 25 روچ بیت کہ مچ ءِ سرا چہ کپتگاں و منی کرا دگہ ہچ وڑیں در نیستیں۔ من دگہ ہچ وڑیں چشیں راہ و درے گندگا نہ آں کہ من وتی علاج ءَ بکنیں، منی علاج بہ بی، سرجم بہ بی و من پدا وتی لوگا برویں۔ نصیر گوں وتی ارسیگیں چماں گوں مارا، گوں شمارا، گوں کل بلوچ ءَ مرچی آ ریکویسٹ کنگا ایں، دزبندی کنگا ایں کہ منی کمک ءَ بکنے، منی مدد ءَ بکنے۔ ہمیچو شمئے گنجائش ءَ بیت پہ من ءَ بکنے۔ چوش کہ واجہ نصیر انچو گپ جت کت نہ کن چہ نادراہی سوب ءَ، بلے آیا گوں وتی ارسیگیں چماں گوں یک اوستے ءِ گوما، گوں یک امیدے ءِ گوما وتی درد، وتی دل ءِ آہ و زاری مئے شمئے دیما درشان کت۔ یقیناً ما شما الم آئی ءِ آہ و زاری ءَ گوش داریں، واجہ ءِ کمک و مدد ءَ کنیں۔ ہرچی مئے شمئے دست ءَ بیت، لائیو ءِ سرا ما اکاؤنٹ نمبر داتگاں، اوست ءِ نمائندانی نمبر داتگاں، یا کہ کجام واجہ ءَ وتی کمک ءَ ہمدا لائیو ءِ توکا کمنٹ ہم کت کن، گوشت کن، ہرچی کمک دات کت کن، یا کہ شما نمائندانی گوما رابطہ بکنے۔ اے وھدا واجہ نصیر ءِ چک مئے گوما ہمراہداری کنگا ایں۔ آئی ءَ گوش داریں، آ بارے چی گوشی وتی پت ءِ بیماری درگتا۔ جی واجہ، تو مارا اے بگوش، تئی کماش چچو وھد بی نادراہ ایں و چون نادراہ بوتا، شما کجام کجام اسپتالاں پیش کتا؟ السلام علیکم، پلیں مات ءُ گوھاراں، براتاں، دوست ءُ سنگتاں۔ منی پت، منی کماش ءَ مچی 26، 27 روچ بی چہ مچ ءِ سرا چہ کپتا اور ہمائیں کہ ما تربت اسپتال ءَ ہم برتا، اودا مارا ایکسرا و ایشا کنائینتا اور ڈاکٹر مارا جواب داتا کہ شما بروئے کراچی ءَ، ایشی علاج ادا نہ بیتیں۔ نوں ہمیشیں مارا چشیں گنجائش و چیزے نہ بوتا و چیزے روچ ما انچو کپتگیں۔ پدا رندا اوست ویریفیکیشن ءِ سنگتاں مارا آرتگ و ملا نور محمد ءَ ہمشیں دگہ سنگت آرتگاں و پدا مئے پوٹو ہمچیں کتگاں و مارا ہما ہمشیں آرتگ و کراچی ءَ ادا سر کتا و ادا ما یک برے شتگاں تاج کمپلیکس ءَ، اودا ہمشی پیش داشتہ و آ ڈاکٹر ءَ ہمشی گوشتگ و مطلب آپریشن لوٹیتیں۔ ما ایشی ایکسرا کنائینتگاں و درسیں ہمچیں کہ MRI کنائینتگاں، درست کنائینتگاں و ڈاکٹر ءَ گوشتگ کہ اے آپریشن لوٹیتیں، نوں آپریشن واسطہ منا 8، 9 لکھ بدیے۔ نوں ادا مئے کر گنجائش نہ بو۔ پدا دیمتر ما دگہ ڈاکٹرے ءَ شتگاں۔ انوں ما NMI اسپتال ءَ، آئی ءَ گوشتہ منا 6 لکھ بدیے، ما ایشی آپریشن ءَ کئیں۔ و ایشی آپریشن گونڈیں آپریشنے نہ ایں، ایشی گردن ءِ ہما ہڈ ایں کہ مہرگیں، آ پرشتہ۔ نوں ایشی واسطہ ہچو زر لوٹیتیں۔ نوں ما شمارا مات و برات گواراں، شمارا گوں دزبندی کہ شما مئے کمک و چیزا بکنیں، انشاءاللہ اللہ شمارا بے مزد نہ کنتیں۔ جی گلیں چاروکاں، شما واجہ نصیر احمد ءِ چک ءِ گپ اشکتاں۔ آئی گوشگ انت کہ منی کماش ءِ، منی پت ءِ، منی قبلہ ءِ آپریشن ءِ واسطہ ڈاکٹرانی گوشگ انت 5 و 6 لکھ کلدار لوٹیتیں۔ چونکہ مئے گنجائش ءَ نہ ایں، ما گریب و تنگ دستیں مردم ایں۔ مئے گوما انچو گنجائش نیست کہ ما وتی پت ءِ، وتی کماش ءِ علاج ءَ بکنیں۔ ہمے درگت ءَ آ چہ بلوچ راج ءَ، چہ بلوچ قوم ءَ کمک و مدد ءِ دزبندی ءَ کنگ ءَ ایں کہ واجہ ءِ کمک و مدد کنگ بہ بیت۔ بازیں واجہاں پہ نصیر احمد ءِ واسطہ کمک مدد جم کتا، انگت ہم چہ ملک و در ملک ءَ جم کنگ ءَ اَں و مرچی ہم اوست کیچ کمیٹی ءِ نمائندہاں عزیز درویش یا کہ مئے ایدگہ سنگت بہ باں، ارشاد خیال صاحب، ایدگہ ورنا و جہدکاراں مرچی ہم پہ واجہ ءِ واسطہ کیچ سٹی ءِ توکا چندہ مہمے چلائینتا۔ اودا کساس 80 دانکہ 90 ہزاراں چی آیانا کمک جم کتا و مزید ہم انشاءاللہ آنی جدوجہد جاری ایں دانکہ باندا ہم آ تچ تاکے کناں پہ واجہ ءِ واسطہ کمک درگیجاں۔ ایشی ءَ چہ ابید چہ مسقطاں چہ، چہ عمان ءَ مئے واجہ واحد نوک آبادی ہم پہ واجہ ءِ واسطہ جوانیں وڑے ءَ کمک و مدد جم کتگ و سنگتانی جدوجہد انگت جاری انت و اوست ہم ہرچ کمکارانی نیمگا وتی کلوہاں سر کنگا انت کہ واجہ ء گیشا چہ گیش کمک ء بکنیں۔ او سنگت، تو مارا اے بگوش، اگاں بالفرض شما انچو راہ اتکے، انچو راہ برتا پہ واجہ ء علاج واسطہ اتکے آپریشن ء، انو اگاں شمئے اے زر پورا مہ باں یا کہ شمارا شر کمک کنگ مہ بی، گڑا شمئے جندا چشیں وس واک، دگہ چشیں امیتے ہستیں کہ شما وتی علاج ء کت بکنے؟ جند مارا چشیں وس واک و چشیں امیتے نیست کہ ما چہ علاج ء کت بکنیں۔ و ما چون پراوٹی ء کارے و منی تنخواہ یک 20,000 ء، آ گیش لاپا نہ بیتیں۔ چشیں مطلب مارا ہمچنیں نیستیں۔ اللہ و ہمے سنگتاں چہ ابید وتی قوم و راج ء چہ، بلوچ ء چہ۔ جی گلیں چاروکاں، واجہ ء دزبندی گوں قوماں ایں، گوں بلوچ راجاں ایں کہ واجہ ء کمک و مدت ء بکنے دانکہ آ وتی علاج ء کت بکنتے۔ انچو کہ ما گوشتگا، مئے گوما اے وھدا اوست ویلفیئر آرگنائزیشن ء کارمستر صدر واجہ محمد جان دشتی صاحب ہم ہمراہداری کنگا ایں۔ واجہ ء ما لک منتوار ایں کہ آئی ء بازیں پند بورتا، بلکہ وتی کار یا کہ دگہ ہرچی کہ دزگٹی بوتگاں کشتگا، مرچی ما ریکویسٹ کتا اسپیشلی لائیو ء مئے گوما ہمراہداری بکن۔ کراچی توکا اے وھدا جیڑہ و جنجال سک بازاں، ہور ء جنجالی، مئے لائیو ہم ہمے وجہ مرچی لیٹ بوتا۔ گھنٹے ء سفر، 2 گھنٹے ء چی ما پند جنگا ایں، آگا ایں، بلکیں گاڑیانی سرا۔ نوں واجہ ء ما لک منتوار ایں، مئے گوما اے وھدا ہمراہداری کنگا ایں۔ نوں واجہ ما جست کنیں آیا نصیر احمد ء پہ علاج ء واسطہ چی چی تیاری کتا، کمک چیچو تیاری کتا و چیچو مردماں چی ریکویسٹ کتا، کجا چی کمک تیار بوگاں و گوستگیں آئی ء چی چی طریقہ کار بوتگاں، کجام اسپتال ء علاج کنگا ایں و تقریباً دانکہ کدیگاں چی آئی ء علاج، آئی ء آپریشن کنگ بیتیں و اے دگہ مریض اگاں استاں آیانی بابت ہم قوما سرپدی بدنتیں۔ جی واجہ محمد جان دشت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم گلیں راج۔ ہر کجا ء وش سلامت بات ئے، دائم وشیانی تہا بات ئے۔ وشیانی جمبر چو ساوڑی نودا دائم شمئے سرا ساحل بات انت۔ چونکہ مرچی ما ادا اتکیں گلشن مزدور ء یک نادراہے واجہ نصیر احمد داد محمد، و ایشی ء بارہ ء مارا لھتے روچ ء ساری کیچ ء سنگتاں حال احوال کتگ ء کہ یک کماشے بیچارہ دھکان کارے و وتی بزگی و تنگدستی وجہ ہمے مچانی روپگا شتا و مچ سرا لگوشتا کپتا و آئی گردن ہڈ پروشتا۔ ما شما اوستا گوں کمک لوٹین و شما اے بابت مئے ہمراہداری بکنیت۔ ما گڑا سنگتانی دیما ہمے گپ پیش کت کہ مئے کرا نوں نادراہ و انچو باز انت کہ ما و ہچ وڑا واجہ دست گپت ہم نہ کنیں، بلکیں ما کمک کت و کنیں، بلے مئے اے وڑیں انوں انچیں کہ پوزیشن کہ ما اے 20 تاریخ کہ بی، 20 تاریخ ءَ چہ پد کہ مئے زر چونئی ہلاس بنت، پرچا کہ مئے ہمے دمگی کمیٹی آں گوں آں گوں جم جوڑی کننت و زرے و چیزے راہ دینت، پدا ما ہمدا چہ ایندگہ نادراہانی علاج معالجہ کنیں۔ بلے ایشاں چہ ساری مارا پنجگور ءَ دو نادراہ مئے کرا اتکگ ات و آہانی ما یک ویڈیوے جوڑ کتگ ءَ۔ پدا سنگتاں مارا گوشت کہ لازم شما چیزے بکنے۔ ما گڑا سنگتاں گوشت کہ مئے وس واک ہمیش ایں، اگاں 70 ءُ 80 ہزار خرچ بی، ما گڑا الم واجہ ءِ سرا اے خرچاں کنیں، مسئلہ نہ ایں۔ چونکہ واجہ گڑا ما ادا آورت کراچی ءَ، گڑا ما مختلف اسپتالاں بو، شروعات ءَ ما اودا برت تاج کمپلیکس ءَ، اودا چہ واجہ دو ایم آر آئی کنائینت و یک سی ٹی اسکینے۔ ایم آر آئی و سی ٹی اسکین ءَ چہ ظاہر بوت کہ واجہ ءِ گردن ءِ ہڈی پرشتگ و ڈاکٹراں گوشت کہ 6 لکھ روپیہ ما آپریشن ءَ لوٹیں، ایشی ءِ دو آپریشن بنت و گردن ءِ پشت ءَ پلیٹ مان کنگ بی۔ چونکہ مئے گنجائش انچو نیست ءَ، ما گڑا سنگتاں گوشت کہ واجہ ءِ حالت سک نگیگ ایں و مئے ادارہ انچو وس واک نہ ایں کہ ما واجہ علاج بکنیں، پرچا کہ پنجگور ءِ دوئیں نادراہ کہ ما گوشت اتکگ اتاں، ما آ آپریشن ہم کنائینگ ءَ اتاں، آہانی ہم اسٹیمیٹ 1,60,000 ءَ۔ گڑا ساری آ نادراہ اتکگ اتاں، ما ہمے نادراہ دست گپت و پنجگور ءِ نادراہ آپریشن کنائینتاں و 1,60,000 کلدار مئے آہانی سرا خرچ بوت۔ پدا دگہ یک نادراہے مئے چہ کہ گوادر ءَ اتکگ ءَ، سلمہ نامیں گوارے، آئی ءِ ہم بیماری ڈائگنوز بوتگ کہ آئی ءَ کینسر ایں و اے نادراہ ہم مئے کرا۔ ایشی ءَ چہ علاوہ دگہ یک نادراہے چہ سامیا ٹاپی نامیں ءَ ہم مارا گوشتگ ءَ، فیس بک ءَ بلکیں و مختلف گروپاں اتکگ کہ سک تنگ دستیں و بیچارگ ءِ دست ریشیں، 2 سال بی ہچ وڑیں وس واکی نیست۔ گڑا ما جیڑت کہ ما ایشی ءَ ہم الم دست بگریں کہ بزگیں۔ گڑا اے ہم ما لوٹائینتگ ءَ و ایشی ہم ما بایوپسی و ایندگہ رپورٹ کتاں، بلے ہرچی اللہ پاک ءِ رضا و منشا انت۔ گڑا زانگ بوت کہ ٹاپی ءَ ہم بیچارگ ءَ 2 روچ بیشی رپورٹ اتکگ، ٹاپی ہم کینسر ایں بیچارگ ءَ۔ نی ما وتی ہمے جیڑھانی تہا اتیں۔ گڑا ما سنگتاں حال احوال کو کہ ما گو دگہ ویسا وڑ و فہم نبی، نوں شما چون کنے، کیچ سنگت واجہ واسطہ چندائی بکنے۔ ما چونکہ واجہ نوک آباد نندوکیں، گڑا عبدالواحد نوک آبادی ہم ہمے بابت حال احوال کو کہ عبدالواحد جان تو ہم چیزے آئی واسطہ بکن۔ گڑا عبدالواحد ہم گوں سنگتاں آودا مسقط ءَ 50,000 روپیہ جمع کتا ہم راہ داتگاں۔ او سہیل بلوچ ءَ ما ہم گوشتگاں نوک آباد ءَ کہ شما واجہ واسطہ چیزے بکنے کہ واجہ خرچہ 4 لکھ ءَ دانکہ 5 لکھ ءَ انگہ بوت کن گیشتر بی کہ یکے جند کم طاقتیں، کمزوریں، او علاج ءَ بلکہ ٹائم ٹائم انگہ گیشتر بروتیں۔ گڑا آ سنگتاں ہوں شریں جہدے کتا و 30، 40 ہزار کلدار ہم جمع کتا و زوت راہ دیگا انت۔ بلے چونکہ بلائیں علاجے، اوست ءِ وس واک ءَ شما وت معلوم ہے۔ او انچو نادراہ نوں ما ہم دست گپتا۔ پدا دگہ یک نادراہ ایمرجنسی ما دست گپتا، گوار لال بی بی، آ ہم انچیں کریٹیکل کنڈیشنے ءَ بوتا۔ او ما آ ہم آورتا، آئی ہم علاج پٹیل اسپتال ءَ بوگا ایں۔ گڑا زکیں روچا ما واجہ پدا راہ داتا، ما گو بروئے شہر، یعنی ڈاکٹر ءَ این ایم آئی ہاسپٹل ءَ۔ گڑا این ایم آئی ہاسپٹل ءَ آخر ءَ گوشتا کہ ما دانکہ 5 لکھ روپیہ شمئے ایشی نادراہ پیکج کناں و ایشی آپریشن کنائیناں۔ گڑا ما آئی مارا ٹیم داتا پشنبے روچے، پشنبے روچا کوشش کنیں کہ اے واجہ نصیر احمد ءَ ایڈمٹ بکنیں و انشاءاللہ جمعہ ءِ روچا واجہ آپریشن بی۔ چونکہ مئے دزرس انچو نہ انت و مئے کرا انوں نادراہ سک باز ادا استیں و سے چار نادراہ آلریڈی ما ساری ءَ دست گپتگ انت و آہانی ہم علاج معالجہ ادا بوگا انت۔ نوں پمیشکا ما شمارا گلیں راجا گوں دزبندی کنیں، ہمینچو شمئے وس و واک بی، شما مارا ہمراہداری بکنے، واجہ کمکا بکنے۔ او شمئے جند دیما انت، شما گندگا ئے کہ واجہ چونیں کنڈیشنے آئیں۔ او مرچی 25 روچ نے، 17 روچ بی ما کراچی ءَ، ہما روچا کہ اتکا 17 روچیں واجہ اتکا کراچی ءَ۔ ما اللہ زان ہمینچو کوشش کتا، ہمینچو تچ و تاک کتا، ادا، آودا۔ انی 5 یا 6 تاریخ ءَ مئے دمگی زر آہاں بوتگاں۔ نی ہمے دمگی زراں چہ ما کوشش کتا لکے کپے ادا چہ ما ایڈجسٹ کنگا ایں۔ او تقریباً 1.5 لکھ کلدار ہمے سنگتاں جہد کتا، ہم کوشش کتا، جم کتا، بلے 2 لکھ کلدار انگا مارا کم و بیش لوٹی۔ بوت کن کہ 2 لکھ کلدار چہ 5 لکھ ءَ گیشتر بروتیں کہ انچیں نادراہی پدا ہمدا اسٹے کنگی انت، ڈاکٹر پیشی پاشی انت و باز ٹیم لگی۔ تو نوں پمیشکا ما شمارا قوم ءَ گوں بلوچ راج ءَ دستبندی کنیں، ہمینچو شمئے وس واک ءَ بی واجہ کمک بکنے۔ اچھا، ایشی چہ علاوہ ما درستیں کہ ہر جہدکارے، ہر سنگتے، ہر سوشل سنگتے کہ اے پڑا کار کنگا ایں، ما آ سنگتاں ہوں دزبندی کنیں کہ بیائے مئے ہمکوپگ بئے، واجہ کمک کنے۔ او اوست ءَ چو کہ ما شمارا اکاؤنٹ نمبر داتگاں، اوست ءَ چہ علاوہ ہر کس اگاں کمکاں راہ دیگ لوٹی، اگاں واجہ ملا لیاقت ولی ءِ سر راہ بدنت، کمکی دیوان ءِ سنگتانی سر راہ بدنت، آ ہم مارا دست کپنت۔ او ایندگہ ہرچ جہدکارے ہستیں کہ کار کنگا انت اے پڑا، آہاں ہوں دزبندی ایں، واجہ انور غلام ءَ او ایندگہ سنگتاں ہم دزبندی ایں کہ وتی وس واک ءَ واجہ کمکا بکنے۔ ما رابطہ نمبر ہم آئی شمئے دیما ایر کنیں، آئی کانٹیکٹ نمبر ہم دیں۔ اگاں شما وت حال احوالے کنتے، شمئے دست ءَ ہر چیز بیت، ہمینچو بیت کہ بلوچ ءَ وتی بزگیں، وتی لنگڑیں، درت ءَ پچیں بلوچ راج ءَ الم دست بگرے۔ چوکہ نادراہ ہمینچو باز آں و ہمینچو مارا گوشگا آں، اللہ زانت کہ مئے دل کشی ما علاج بکنیں۔ مرچیگا دانکہ یک نادراہ مارا حال احوال کتا چہ اورماڑا طارق نامین ءَ، ایشی بیچارگے ہم یک رگے مسئلہ انت، بیچارہ بیہوش بیت۔ ما 20 روچ ساری شہ حال احوال کتگا کہ تو ہرچ وقت کائے الم مارا حال احوال بکن۔ اے نادراہ ہم مرچیگیں روچا کراچی سر بوتا۔ چونکہ اوست ءِ کرا نادراہ سک باز انت و اوست پدا مئے جہد ہمشیں کہ ما نادراہ علاج بکنیں، آنی آپریشن ءَ بکنیں، آنی کہ ہرچی کہ وس و واک بی مئے دست ءَ بی، ما انشاءاللہ آئی ءَ علاج معالجہ بکنیں۔ یعنی چو نہ کنیں کہ یک نادراہے کیت مئے کرا علاج ءِ واسطہ کہ ما آئی ءَ بگوشیں کہ 10,000 یا 20,000، 40,000، و پہ 40 و 50,000 مئے اے مرد آپریشن ہم نہ بی، پہ 40 و 50,000 اے مرد علاج ہم نہ بیت۔ نی گوں مئے نوں جہد ہمشیں کہ ما ہرچ ماہ دو یا سے انچیں بزگ، نادسترس، بے وس کہ آ مئے کرا کاینت، ما آنی آپریشن ءَ بکنائینیں۔ چونکہ اوست ءِ نادراہ، ایشی چہ علاوہ مئے دو سے نادراہ ساری ہم ہستیں، دو کینسر ءِ نادراہ آں، آ ہم ہرچ ماہ ما آہاں کمک کنگا ایں۔ و سے گردہ ءِ نادراہ آں کہ آیان گردہ ڈائلسس بوگا آں، آ ہم کمک لوٹگا آں۔ و ہپتگ ءِ سرا مارا دو سے دگہ انچیں نادراہ حال احوال کنت کہ ما بزگیں اسپتالاں کپتگیں، 10، 15، ما آہانی ہم کمک ءَ کنیں۔ اوست ءِ وس و واک اگاں ماہے 3 لکھ ءِ یا 4 لکھ کلدار کیت ایں، ہرچی کیت ایں، اے ہمے نادراہانی سرا خرچ بوگا۔ اگاں 5 لکھ کلدار کیت ایں، ما جہد کنیں کہ ہرچ بزگیں نادسترسیں نادراہی بی، آئی سرا خرچ بہ بنت۔ ہر کجا ئے وش سلامت بات ئے۔ و مئے جہد، مئے سنگتانی، کلیں سنگتانی جہد ہمش ایں کہ زوت چہ زوت ما واجہ آپریشن ءَ بکنائینیں۔ و ایشی چہ پد مئے دومی مریض ٹاپی انت، یکے طارق ایں، آ ہم ادا موجود آں، آ ہم بزگ انت۔ و شمئے وس و واک ہرچی بیت، شما اوست ءِ ہمراہ بئے، اوست ءِ ہمکوپگ بئے۔ شما کہ چیزے راہ دیئے، شما کہ کمکے راہ دیئے، ہمے کمکاں ما جم کنیں، ہمے بزگ، ہمے نادسترس، ہمے بے وسانی علاج ءَ کنیں۔ و مئے چم شمارا سکاں، بلکہ سجہیں قوم ءِ چم شمارا سکاں۔ و بلوچانی اے جہد ءِ، اے سنگتانی اے جہد ءِ، اے جہد کہ ما بندات کتا، اے جہد انشاءاللہ انچو کہ شمئے ہمکوپگی کہ ساریا بوتا، انچو شمئے ہمراہی ساریا بوتا، انچو کہ چد و گیش ساریا شمئے مئے ہمراہ داری کتا۔ اے انگا منی ہیالاں چشیں بلاہیں یعنی رقمے نہ ایں، 5-6 لکھ کلدار۔ ادا کروڑانی ہم مریض بوتگاں، ہمے بلوچ راج ءَ کمک کتگاں، حمل ظفر ءِ صورت ءَ۔ ادا 10 لکھ ءِ ہم مریض بوتگاں، نی آپریشن لوٹتگے، ہمے بلوچ راج ءَ کمک کتگاں۔ اور آئی لزگر ءِ صورت ءَ یا کہ ایندگہ سنگتانی صورت ءَ ادا نادراہ ہمینچو باز انت، انچو بے وسیں نادراہ مئے کرا کاہنت۔ ما اشاں دزگریں، پہ چے واسطہ دزگریں کہ ما زانیں بلوچ راج انشاءاللہ مارا کمک کنت، بلوچ راج انشاءاللہ مئے ہمراہداری کنت و بلوچ زندگ بات، بلوچ شادمان بات و ہرچ وڑ ما شمئے کمکانی راہ چاریں، ہمینچو شمئے وس و واکا بی واجہ واسطہ کمک بکنے و جہد بکنے تاکہ زوت چہ زوت ما واجہ آپریشن بکنیں۔ و دیمترا وفا بلوچ گوں شمارا وتی گپ و تراناں کنت۔ گلیں چاروکاں، شما واجہ محمد جان دشتی صاحب ءِ گپ تران اشکتاں، آئی ءَ شمارا تفصیلاً ہرچی کہ آئی ءِ ذہن ءَ استا شمئے دیما درشان کتاں۔ آئی ءَ واجہ نصیر احمد ءِ واسطہ شمارا باز بار بارا ہمے دزبندی کت، ہمے ریکویسٹ کت کہ واجہ نصیر احمد ءِ ہرچی شمئے دستا بی آئی ءِ کمک و مدتا بکنے۔ و آئی ءَ ایدگہ نادراہانی بابت ہم شمارا سرپدی دات کہ ہمایانی کہ علاج بوتگاں ہمے زوتاں یا کہ آیانی علاج کنگی ہمدا کراچی اتکاں آپریشن کنگی آں، درستانی بابت شمارا سرپدی دات۔ و یقیناً انشاءاللہ شما گوں اوست ءَ ہمراہداری کنے و اوست ویلفیئر آرگنائزیشن ہما نادراہی کہ دیما کاری یا کہ کجام بھی یک ٹیمی، کجام بھی یک سوشل ورکرے، آ کمکی دیوان شکلا بی، آ کمک پہ بیوسانی شکلا بی، یا کہ آ کمک پہ بالگتر ٹیم شکلا بی، ہر یکے کہ دیما کاری شما آیانی یقیناً انشاءاللہ شریں وڑیا کمک و ہمراہداری کنیں۔ گلیں چاروکاں، واجہ محمد جان دشتی صاحب ءَ یک جوانیں گپے کت کہ ہرچ جہدکارے، ہرچ سماجی کارکنے ہستیں، آئی ءَ ما ریکویسٹ کنیں، آئی ءَ گوں دزبندی کنیں، گوں تپاکی و ہمدستی ءَ اے کاراں، اے جد و جہداں دیما ببارتیں۔ ہرچ نادراہے، ہر کسے کہ دیما کاری، ما شما آئی واسطہ کمک جم بکنیں و آئی ءِ علاج ءِ واسطہ یکے دومیگ ءِ ہمراہداری ءَ بکنیں۔ یقیناً اے یک سک باز وشیں گپے و اوست ءِ مدام ہمے لوٹ بوتا، ہمے سوچ بوتا، ہمے فکر بوتا کہ مئے توکا یک تفاقی، یک یکمشتی ءِ سوچ فکر مئے شمئے توکا جوڑ بہ بیتیں۔ کسی پچکاں بوگ، پروپیگنڈا، اے چیز اے ختم بہ باں و الحمدللہ اے چیز درستاں ختم کتگاں۔ ہر سماجی جہدکارے ہستیں، آیانا اے چیز ختم کتگ انت۔ و آئندہ ہم انشاءاللہ ما مزید گیشتر شیر شکر بیں و وتی جہدا دیما بریں۔ گلیں چاروکاں، اے وھدا مئے گوما ہمراہداری کنگا ایں نصیر چہ نیولاں چہ کراچی ءَ، ما گوں شما لائیو گپ تران کنگا ایں۔ واجہ نصیر کیچ ءِ نندوکے، آ چہ مچ ءِ سراں چہ کپتا، یک دکانکارے، یک دکانے چہ مچ ءِ سراں چہ کپتا، آئی ءِ گردن ءِ ہڈ پرشتا۔ چونکہ آئی ءِ علاج ءِ واسطہ، آئی ءِ آپریشن ءِ واسطہ ڈاکٹراں 6 لکھ کلدار گوشتا، 5 دانکہ 6 لکھ گوشتا۔ چونکہ آ یک غریبے، آئی ءَ گنجائش نیست ایں، آ وتی عرض ءَ، آ وتی دزبندی ءَ چہ بلوچ راج ءَ کنگا ایں۔ یک برے پدا ما وتی گپ تران ءَ وتی جستاں گوں واجہ نصیر ءَ کنیں، آ چی گوشگ لوٹی قوم ءَ۔ واجہ تئی برات، تئی گوار، تئی قوم کم چہ ملک ءُ در ملک ءَ ترا چارگاں، گوشدارگاں، تو آیانا چے گوشگ لوٹ ئے؟ ہستی ہما بزاناں۔ من گوں گپ نہ بی۔ ما گپ جت نہ کئیں۔ ما گپ جت نہ کئیں، گوار مار۔ گوار وتی وڑا، ما وتی وڑا۔ ہر کپاتی وتی وڑا، ما وتی وڑا۔ چونکہ سنگت شما محسوس کنگا ئے، ہما ٹائم کہ شروعات ءَ نوک نصیر احمد وتی یک تامرے شنگ کتگ ءَ، چون پہ شری و گیو گومی گپ کنگ ءَ ات۔ انوں شما وت گندگ ءَ ئے کہ واجہ انچیں کنڈیشنے، انچیں حالتے ءَ ایں کہ روچ پہ روچ کمزورتر بوان ایں و ہچ گپ و تران آئی ءِ گوما بوگ ءَ نہ ایں۔ و ایشی چہ علاوہ دگہ مئے لہتیں جہدکاریں سنگتاں کہ آہاں لہتیں گروپ جوڑ کتا، آس پہ گوار لال بی بی ءِ واسطہ مارا شریں وڑیا آہاں ہمراہداری کتگا۔ ما آ سنگتاں ہم گوشیں کہ اے وڑیں موقعاں الم اوست ءِ ہمراہداری بکنے۔ مئے باز جوانیں سنگتاں و شریں جہدکار انت، آ ہرچ وقت مئے ہمراہ انت۔ چو لہتیں مئے شریں سنگت انت کہ انوں کہ ایشاں لہتیں گروپ جوڑ کتا ہم اے جہدا مئے ہمراہ و ہمکوپگ انت۔ خاص واجہ شبیر میروانی و سنجر مصطفی چہ بالگتر ءَ و انور عباس نامیں سنگتے مئے آواران ءِ و اوست ءِ بلاہیں جہدکارے و نصیر قادر گچکی، گچک ءِ سنگتے کہ ایشی ءَ مئے ایمبولینس کمپین ءَ ہوں شریں وڑے مئے ہمراہداری کتگا و انگت جہد ءَ مئے ہمراہ انت و حافظ رمضان میروانی و قدیر عباس نامیں مارا سنگتے ہم ہستیں، ہرچ وقت مارا حال احوال کنگا ایں۔ و ایشی چہ علاوہ منظور غلام جاؤ ءِ سنگتے، ایشاں لہتیں گروپ جوڑ کتگا و انشاءاللہ اے ہم مئے جہد ءِ بہر انت۔ ما و ما ہما سنگتانی شکر ادا کنیں، ما واجہ البلوشی ءِ ہم شکریہ ادا کنیں کہ واجہ 10,000 ءِ جار جتا، واجہ ملا لیاقت ولی ءِ شکریہ ادا کنیں کہ کمکی دیوان نیمگا سنگتاں جار جتا۔ ما ایندگہ دیوان ءِ سنگتاں جہدکاراں، زیارت ڈن یک کمکی گروپے، کمک پہ بے وساں یک گروپے سنگتاں میگاں جوڑ کتا۔ ایشی ءَ چہ علاوہ دگہ لہتیں گروپاں کہ آنی ما نام ءَ گرگا آں کہ آ سنگتاں شریں وڑے ءَ کار کنگا آں، بالگتر کمکی دیوان ءِ سنگتاں، زیارت ڈن کمکی گروپ ءِ سنگت، او ایشی ءَ چہ علاوہ دگہ اوست لال بی بی، دگہ یک گروپے ہستے، بیمار چندہ گروپ، او کمکی دیوان، او بلوچ گوار ءِ کمکانی راہچار، اے سنگتاں میگاں کہ گروپ جوڑ کتا، ما ایشاں ہم امیت کنیں کہ مئے ہمراہداری ءَ کناں، اے وڑیں ٹیماں اے وڑیں مسئلہاں گوں مارا ہمراہداری کناں۔ ہر کجا ءَ وش سلامت بات ئے، دائم وشیاں بات ئے، جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ گلیں چاروکاں، واجہ محمد جان دشتی صاحب ءَ مئے شمئے دیما چیزے ہما سماجی جہدکار است اتاں، آیانی نام درشان کتاں۔ و لہتے ہما مئے ادارہ استاں یا کہ مئے ہما ٹیم استاں، آیانی نام شمئے دیما درشان کتاں۔ مطلب مئے شمئے یا کہ ہر سماجی کارکنے استیں، مئے کوشش ہمیشیں ما درست یک جاگہ بہ بیں، یک مسئلے سرا ما درست یک مشت بہ بیں۔ یک غریبے ءَ تنگ دستے اگاں 5 لکھ لوٹی، 10 لکھ لوٹی، آیا 10 لکھ ءِ توکا درستانی کمک مان بہ بی۔ پرچا اے وڑ اگاں ما بکنیں، مئے ہما مسئلہ جند ہستیں، ہما غریب ءِ علاج ہستیں، آ یکے چہ کہ زوتا چہ زوت بی، و دومی ایش انت کہ ما گیشا چہ گیش مریضانی علاج ءَ، مریضانی کمک ءَ کت کنیں۔ و یقیناً انشاءاللہ ما ہمے وڑ کنگا ایں و دیما مزید ما وترا گیشتر منظم کنیں۔ ہر یکے گوں یکے دومی ءَ نزیکی کن، ہر یکے یک دومی ءِ ہمراہداری و کمک و مدد ءَ الم کنتیں۔ مئے شمئے مقصد، مئے شمئے مول مراد غریب و تنگدستانی علاج کنگ، آپریشن کنگ و آیانا پدا وتی لوگا پہ وش و سلامتی سر کنگ۔ گلیں چاروکاں، واجہ نصیر احمد ءِ واسطہ ای لائیو ءِ توکا مئے یک سنگتے البلوشی، آئی ءَ 10,000 کمک ءِ جار جتا۔ و واجہ گوشگ انت کہ ما کمانچر بلوچ ءَ سر کننت۔ واجہ ما لک منتوار کہ آئی ءَ پہ واجہ نصیر احمد ءِ واسطہ 10,000 ءِ جار جتا۔ و دومی واجہ چیئرمین نادر قدوس صاحب ہم پہ واجہ نصیر داد محمد ءِ واسطہ 10,000 کمک ءِ جار جتا۔ واجہ ما لک منتوار ایں، مدام پہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ گوما کمک و ہمراہداری کنت۔ واجہ آئی ءَ ما لک منتوار ایں۔ و کل ہما جہدکار، ہما باسک اوست ءِ یا کہ ہما کمکار است، آیانی ما ہمیچو لک منتواری بگریں، پہ مئے واسطہ سک باز کم ایں۔ و مریضانی مردم، مریضانی جند پہ مئے واسطہ یا کہ پہ شمئے واسطہ، کمکارانی واسطہ مدام نیک دعائی کننت، مدام پہ شمئے واسطہ آیانی نیک دعائی گون انت گوں۔ گڈسرا ما ہمے گوشگ لوٹیں، نصیر احمد، یک برے پدا ما شمارا پیش دارانی۔ اے واجہ نصیر احمدے کہ کیچ ءِ نندوکیں یک گریب و تنگدستے، آئی ءِ کار دکان کاری بوتا۔ آئی ءَ کیچ ءَ دکان کاری کتا، یک روچے مچ ءِ سرا شتا، ہمے وتی ہمے روزگار ءِ واسطہ مچ ءِ سرا شتا، گڑا ہمے روچا چہ مچ ءِ سرا چی کپتا۔ مچ ءِ سرا کپگ ءِ وجہ چی، سبب چی آئی ءِ گردن ءِ ہڈ پرشتا۔ ڈاکٹرانی گوشگیں آئی ءِ علاج ءِ واسطہ 5 و 6 لکھ کلدار ہرچہ کیت ایں۔ وھد ءَ کراچی ءَ ایں، آئی ءِ علاج بوگا ایں، اوست ءِ میڈیکل ٹیم ءِ باسک امل علی آئی ءِ ہمراہداری کنگا ایں۔ نوں مئے جد و جہد، مئے کوشش ہمیش ایں کہ آئی ءِ 5 و 6 لکھ کلدار زوتاں چی زوت سرجم بہ بی و آئی ءَ ما علاج ءَ زوت آپریشن ءَ بکنیں و پدا ملک ءَ دیم بدیں انشاءاللہ۔ و یقیناً انشاءاللہ ما شما ہمدست ایں، ما شما تپاک ایں، اے کار ءَ انشاءاللہ ما شما سرجم کنیں، اے ٹارگٹ ءَ زوت پورا کنیں۔ دگہ یک بانک گوارے لال بی بی کہ آسا ستکگا، ہم اوست ءَ دست گپتگا، آواران چہ آورت، آ پٹیل اسپتال ءَ داخل کت و آئی ءِ علاج انگت اودا بوگا ایں۔ مرچی ڈاکٹر ءَ منی وتی گوما رابطہ کتگا، شما حال دگہ بیال تو مرچی ڈاکٹر منی گوما رابطہ کو، باندا داخل، باندا آئی ءِ آپریشن کنگ بی، پلاسٹک سرجری، و باندا مارا ڈونر ہم ضرورت ایں، بلڈ ڈونر ضرورت ایں، لال بی بی گوار، لال بی بی واسطہ۔ ہما سنگت کہ چارگاں، گوشدارگاں، کسے اگاں ہون دیگ لوٹی، باندا گلشن اقبال ءَ ترا پٹیل اسپتال ءَ سر بکنتے۔ و گوار لال بی بی واسطہ ماشاءاللہ ما درست یک مشت بوتیں، یک جاگہ بوتیں، اوست ویلفیئر آرگنائزیشن ءَ مریض دست کے کراچی ءَ و کمکی دیوان ءَ وتی کمک و مدد، خاص واجہ ملا لیاقت ولی ءَ گوں وتی سنگت و ٹیم ءَ آئی واسطہ جوانیں وڑے ءَ کمک جم کت، و کمک پہ بیوساں یک ٹیمے آیاں ہم جوانیں وڑے ءَ کمک جم کو۔ کمکی ٹیم بالگتر ءِ ٹیم ءَ ہم پہ بانک گوار ءِ واسطہ شریں وڑے ءَ کمک جمع کت۔ دگہ ہم بازیں جہدکاراں، بازیں کمکاراں کمک دیم داتہ بانک گوار لال بی بی ءَ و آئی ءِ علاج انشاءاللہ بوگا ایں و مزید شمارا اپڈیٹ دیں۔ و اے وھدا ما شمارا سرپد کو کہ ما پہ واجہ نصیر احمد ءِ واسطہ، آئی ءِ واسطہ لائیو کنگا، آئی ءِ دزبندی شمئے دیما آورت سر کو و یقیناً ما امیت کنیں شما واجہ ءِ واسطہ ہرچی شمئے دستا بی کمک مدد، ہمے اکاؤنٹ نمبر داتا شما دیم دیا یا کہ اوست ءِ ہما نمائندہانی رابطہ نمبر داتگا ملک و در ملک ءَ، شما آیانی گوما رابطہ کنے، واجہ نصیر احمد ءِ واسطہ کمک دیم دیے۔ ایشی ءَ چہ ابید اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ملک و در ملک ءَ کمیٹی استاں، نمائندہ استاں، ممبر استاں، گیش ءَ چہ گیش ممبر روچ پہ روچ ہمراہداری کنگا، نوکیں ممبر آگاں ہوار بوگاں۔ گوں شمارا ہم ما ریکویسٹ کنیں، دزبندی کنیں، ہرچ واجہ چارگ و گوشدارگا ایں، اوست ءِ وتارا باسک جوڑ بکنیں، ممبر جوڑ بکنیں، ہر یکے دستا بی ماہانہ 10 کلدار یا کہ 10,000 آ کمک بدنت۔ وھدے کہ ما شما ادارانی گوما ہمگرنچ بیں، ادارانی وتارا ممبر و باسک جوڑ بکنیں، ادارہ مضبوط بنتیں۔ ادارہ وھدے کہ مضبوط بنت، گڑا مئے شمئے ہرچ وڑیں جیڑہ و جنجال ہستیں، آ الم ختم بنتیں۔ و گڈسرا ما یک برے پدا شمارا ہمے ریکویسٹ کنیں، واجہ نصیر احمد ءِ کمک و مدد ءَ بکنیں، ہرچی شمئے دستا بی آئی ءَ الم کمک ءَ بکنیں۔ گڈسرا ما ہمے گوشیں، جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا، شما ہر کجا ئے مدام گل و شادان بات ئے۔